নামাজের ভিডিও যে আপনারা এত পরিমাণ ভালোবাসেন আমি জানতাম না। আমার একটা ভিডিওতে দেখেন 38 মিলিয়ন ভিউ, আরেকটা ভিডিওতে 29 মিলিয়ন ভিউ, আরেকটা ভিডিওতে 21 মিলিয়ন ভিউ। এখন আমার কাছে সবচেয়ে যেই কমেন্টটা বেশি এসেছে যে শফিক ভাই বেতেরের নামাজ আমরা কিভাবে পড়বো, পরিপূর্ণ একটা নামাজের ভিডিও দেন আমরা যেন শিখতে পারি। জি ভাই, ইনশাল্লাহ আমি আপনাকে এই ভিডিওটাই দিচ্ছি। শুরু থেকে শেষ পর্যন্ত মনোযোগ দিয়ে দেখবেন, তাহলে বিষয়টা স্পষ্ট হয়ে যাবে ইনশাআল্লাহ। আর ভিডিওটা শেয়ার করবেন। কেন করবেন? অনেক ভাই বোন আছেন, বিশেষ করে প্রবাসী অনেক ভাই আছেন যারা এই নামাজের ভিডিওগুলো চায়, তারা শিখতে চায়। এই ভিডিওগুলো যদি তাদের কাছে যায় তারা শিখবে, সারা জীবন আপনি দোয়া পাবেন। তাই ভিডিওটা একটা শেয়ার করে দিবেন। আর আমি এখন বেতেরের নামাজটা আপনাদেরকে দেখায় দিচ্ছি, ইনশাআল্লাহ মনোযোগ সহকারে শুরু থেকে শেষ পর্যন্ত দেখবেন। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله এই ভিডিওটা সবাই শেয়ার করে দিবেন কেননা বেতরের নামাজের তৃতীয় রাকাতে একটি দোয়া আছে দোয়ায়ে কুনুত এই দোয়াটি অনেকেই পারে না আপনার একটি শেয়ারে মানুষ এই দোয়াটি সম্পর্কেও জানতে পারবে এবং শিখে নেবে এবং তারা নামাজটা পড়লে আপনারা অনেক সওয়াব পাবেন ইনশাআল্লাহ